حدیث مبارک کی رازی وی چکل نوح علی الصلاة والسلام خیری اکڑی پخپل قوم باندی وی رب لا تذر علی الارض من الكافرین دیارا اللہ پا مخ دزمک باندی ددی کافرون یو تن مفریدا دا بددعای اکڑا اللہ دا کافر حلاک کا زکز انتظار کو مچ وسپ پا دوی کی نیکان رو رسی وسپ نیکان رو رسی اللہ دوی نو چیزی گی گی پیدا کی گی نو کافر او فاسق تی نو پیدا کی گی اللہ مخ دزمک دا دوی نو وزگار کا دا خیری نوح علیہ السلام والسلام اکڑی او اللہ تبارک و تعالی دا نوح علیہ السلام والسلام آخری قبول کڑی طوفان را وستو او طول قوم دا نوح علیہ السلام والسلام اللہ حلاک کو بیا اللہ تبارک و تعالی نوح علیہ الصلات والسلام تا فرمائل وی اے نوح پلان کی علاقی تلاڑ شا او التا دا خورن لوخ جوڑا وا برتنی نوی دا جوڑا وا نوح علیہ الصلات والسلام التا لاڑو دا خورن لوخ جوڑا وال سلویخ کال دا لوخ جوڑ کلو سلویخ کال بس دا اللہ دا طرف حکم چا جوڑا وا نوح علیہ الصلات والسلام سلویخ کال دا خورن لوخ جوڑ کلو سلویخ کال فس اللہ تبارک و تعالی نوح علیہ السلام تا وحیو کوئی دا مات کا اس دا اللہ حکم ہو نوح علیہ السلام لگیا شو یو یو لو خیرالی زمکی لیرا چاہو ماتی خوزوئی کی سخ خفا دے چی پدی ما سمر محنت کردے سلویخ کال می دا لوخ جوڑ کلو اس اللہ تبارک و تعالی فرمائی چی ماتی کا دا لوخی راغستر و ماتول خو خفا ہو اللہ تبارک و تعالی تین تفوس کی اے نوحا دی زلط دی درد راغی دی زلط دی دک رازی چی دا لوخی ماتی وی اللہ ضرور ما پی سلویخ کال زان کرو ولی دی اللہ ترا تاوی چی ماتی کا ستا حکم دی ماتی ما خو زلمی پی دیر خفا دی اللہ تبارک و تعالی ورطا افرمائل وی اے نوحا دا کم کوم دا پار جی تا بدعا کردی وا دا کم کوم چی تا پا ما باندی حلاک کو دا خون زما جوڑ شوی مخلوکو دا ما پخپل جوڑ کردی و تا دا لوخی دی جوڑ کردی ما تای دمرا پی خفای دا قوم دا انسانان ما پخپل پیدا کردی و تا را باندی حلاک کردی ما تا با سمرا دکرا رسید لی نو علیہ السلام تا اللہ تبارک و تعالی یو تنبیح اکڑ چی خیری نوی پکار اللہ تبارک و تعالی دمرا پخپل انسانانو خفا کی گی دا پا منگ سر چی اللہ مین ساتی دا محبت ساتی دا دی وجنہ نا چی پا منگ کسا کمال لے بلکہ دا دی وجنہ چی منگ دا اللہ جوڑ شوی مخلوق یو او کم شی چی انسان پا خپل جوڑ گی دا انسان پی خفا کی گی دا دی وجنہ اللہ تبارک و تعالی پا دی خپل مخلوق خفا کی گی بیا ورس تو ردین اللہ تبارک و تعالی افرمائل ویزب خپل بندگان چرت ہم پا یوزل نہ حلاکو چرت بخم خپل بندگان پا یوزل باندے نہ حلاکو ما نو اللہ تبارک و تعالی مونگ سر دیر امینہ کئی دیر محبت کئی نو حدیث مبارک کی رازی وی قارون چکل ازمکی زان تراؤ کاغو نو قارون موسیٰ علیہ السلام تا چگی کڑی وی ما دا دیزمکی نخلاص کا خو موسیٰ علیہ السلام بزمکی تا وی ایزمکی نوری رو کاغا نوری رو کاغا حتی دردی پوری چی قارون پا زمکی کی ورن نوات حلاک شو اللہ تبارک و تعالی موسیٰ علیہ السلام تو فرمائلوی اے موسیٰ دوم را چگی در تا او آلی خستا پی تر سرانگی کما تا یو زلویلوی چی یا رب ما دا دیزمکی نخلاص که ما بخلاص کردیو ما بخلاص کردیو خو بدبخت ما تا چگی نوالا ما تا آواز نکو تا تا آوازو نکولو اللہ تبارک و تعالی دخپلو بندگانو سر دوم را مین ساتی دوم را محبت ساتی دوم را میرابان دی اللہ تبارک و تعالی پخپلو بندگانو